السلام عليكم شباب، اليوم رجعنا لكم فيديو جديد عن ماينكرافت. اليوم راح نبدأ بسلسلة جديدة، اي سلسلة جديدة بعدني ما مسوي بيها اي شيء. هسه راح نبدأ نكسر شيء ان شاء الله. اللي ما يعرف عن اللعبة، يعني تجمع اشياء وتواجه وحوش بالليل، ولازم تبني بيت تظبط بالاخير مواجهة تنين، ولازم تقتل. طبعا اذا تموت ترجع تعيش. هاي وعبارة لعبة كلها مربعات، يعني بس نجمع خشب ونسوي لنا الأساسيات، نسوي لنا الأساسيات، crafting table أو تعرفون انتو. بس نروح أجمع cobblestone وأرجع لكم. هسه جمعنا cobblestone، نسوي بيه أدوات. حتى فور نسوي اي جهاز ضبط حلو. هسه نكمل تجميع خشب مال عمود نسوي لي شي. راح يصير الليل، صار الليل يهجمون علينا وحوش وما نقدر نقتلهم، ما معانا دروع. بسوي بيت بسيط هيك، جمع خشب شوي وارجع. هسه جمعت خشب شوي وصارت الدنيا ليل، مجموعة من الزومبي مو طبيعية مهاجمتنا بالليل، وما عندي بيت، حتى أغراضي كلها ما أخذتها، حاطة على ال heart. ليه هسه شلون راح أطلع؟ ما أكسر هاي الشجرة أموت، أسوي أغراض بيت، حتى منطقة بعد ما لقيت. يا شباب، وإذا تحبون استمر، بس حط like واشتراك. طيب هسه خليني اكسر كذا ويجيني زومبي، ايش لا يجيني؟ لا لا بسرعة. الله يستر، يلا يسرع. شيل السيف. رجعت لكم بعد ما صار الدنيا صبح واخيرا. هسه راح ندور لنا على منطقة. والله ايش ما راح اقدر اسوي لي بيت هيك صغير، اللهم بيت اسوي لي مكان المنطقة وراح ما يصير شيء. ايه ايه جاي ايش موضوع سبيت احط خشب. لا يا الله، ايه شباب، بس اذا تريدون اي لعبة ثانية اي شي ثاني بس كتبولي بالكومنتات وراح ان شاء الله اسوي، او mod ماينكرافت او اي شي تريد، اي شي تريدونه بس طلبوه مني بالكومنتات. لا ليش، بس طلبوه مني بالكومنتات وان شاء الله اسوي. بس انا راح اضبط له بيت، ادري ما راح استمر بيه طول السلسلة، بس هيجي اللهم يعني احمي حالي من الزومبي بالليل، هاي اهم شي. هاي شكله ما يكسر، جاي يكسر بس عندي لا. اعذروني على اللاق اللي عندي. بس يسوي لي بيت شو ماكو، ماكو اي شي. يرادني شموع او شمع، ما ادري ايش تسمونه بلهجتكم. يلا خلينا نضبط هاي على السريع ان شاء الله يضبط وما يجون وحوش. يلا صح، خلينا نسد هنا. ادري مو نفسي بس يلا تسليك. لا مو هيك. لين انام، بس اريد انا ما يجيني الزومبي اللي يشبعوني كتل. هسه بسرعة كبر شوي واروح ادور على قبل لا يصير الليل. اذا صار الليل يا اموت يا اما اظل قاعد بالبيت. يا اخي اروح ادور على شموع. وليش؟ ثواني بس، خلنا نحط الاشياء هنا. والله لازم اجيب لبشة السرير عود انام اول ما يصير الليل. لا السرير شو يسوي؟ اقل اوه skeleton. بس بسرعة اريد فحم. فحم حلو. اوه هاي حلو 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 حلو. اسف عندي lag، بس ان شاء الله اضبط ال lag في الحلقة الجاية وما اكون اي lag في الحلقة الجاية. يا ضبط ال lag، يعني اروح ال lag، اقصد ضبط ال lag. شنو هنا؟ اكو فحم. راح نجيب عمود هواي عمود نطبخ هني. طيب بالحلقة الجاية يجوز ننزل caving او نسوي لنا بيت. يعني ما راح نسوي لنا بيت، راح نعيش بهذا كم حلقة. يلا ليش احرق عليكم؟ يلا معنا. بس هسه نضبط المنطقة. طبعا اول كم حلقة ما راح يكون اساسيات، او اول حلقة حلقتين، يعني يا هاي يا الجاية يكون بس الاساسيات، يعني نسوي الاساسيات، ما راح يكون ضروريات الحلقة دي. هي سوي حس كاف خلينا نجمع 20. طبعا انا راح انزل يومي، يعني يوميا مقطع او مقطعين. ادري المونتاج راح يطول وياي 4 ساعات ايش قد ما ادري، بس ان شاء الله لعيونكم كل يوم مقطع او مقطعين. الله يستر من المونتاج. بس شوف كمية الزومبي، شوف طيب شلون تحلهم. انا حاطه على hard، ليش ما عم قاعد اعيش الجو؟ يا جو يا الله. هذا كان لا creeper انفجار بعيد عن البيت مالتي. اهم شي ما قريب. باب باب، سوي لك باب بسرعة بسرعة، سوي لك باب بسرعة. وين البيب مالي؟ هنا. اي حط الباب. حلو. هسه نجي نسوي شموع. واخيرا ها راح اكبر شوي. اكو زومبي يمي شنو؟ يلا سافني من الزومبي، بس خليني لا راح اضبط المنطقة. من الفيديو ان شاء الله اسوي تعديلات ولا خلف الكواليس على البيت وعلى ايه. المهم لسه نحط هنا ونحط هنا 2 بس. هسه راح نطلع نحاول نجيب لنا سرير او خلف الكواليس نسويه. يلا هاي وصلنا نهاية الفيديو. وصلنا نهاية الفيديو. لا تنسوا ال like وال dislike عبر عن رأيك. مع السلامة.